مصطفیٰ دا اصل معنی اے ہے، کہیں دی آمد دی خوشی کرݨا۔ عربی لغت دے اندر صد ایویں ہے۔ مفتی صاحب، میکوں ذرا مہربانی کرا، کوئی غلطی نہ تھی ونڄے۔ شفقت کرا ذرا۔ ݙیکھو، تہاکوں سادی سمجھاواں، جلدی سمجھ آ ونڄے، وݙی گرامر جی بݨنا چاہندا۔ او اتھوں میں بیٹھک بیٹھک وچ ٹراں، میکوں لالے دیسی گھی دا ماشاءاللہ مرغا کھوائے تہاݙے آلی کار۔ ہیں؟ برادری ہے نا، تہاݙی نہ پتا۔ میں ٹریاں بھراواں، میرے ہتھ وچ، آؤ بھائی، گلدستے ݙتے۔ تساں، میں حاضر تھیاں، تساں ڳل وچ ہار پائے۔ وجہ کیا ہے؟ بھئی ساݙا مہمان آ ڳئے، نبی دا نوکر آ ڳئے، سرکار دا غلام آ ڳئے، سرکار دا نعت خوان آ ڳئے۔ میں اتھوں ٹریاں، میں اتنی دور توں، میں راتی شکر گڑھ، دوپہراں میں بکھر توں پڑھا، کوٹلے چاند توں اڳاں خطاب کیتا، ول تہاݙے کول حاضر ہاں۔ اچھا، اتھوں میں سفر کر کے اتھاں تک آیاں، سارے بندے تساں میرا احترام واسطے، ادب واسطے کھڑے رہے۔ اللہ تہاکوں حیاتی عطا فرماوے۔ ایویں سمجھو بھئی ساݙا مہمان آئے، اوندی آمد تھئی ہے، کہیں ہار پائے، کہیں پھل چائے۔ اللہ دی قسم ہے، نوکر آوے تے ایݙی خوشی تھیوے، جیں ویلے آمنہ دا لال محمد آوے نال کتنی خوشی تھیوے۔ اچھا، جگنو بھائی، جیڑھا بندہ ایں ایں کریندے نا، ایں، ساݙی سرائیکی زبان وچ آہدن، ہݨ میرے بھرا دا سر ہلݨ لڳ ڳئے، اڳلی جمعرات دا انتظار کرو، قسم ختم میں آپ ہی پڑھساں۔ اچھا، جیندے ایں سر کلے نا، کملے ہو، ایں جو کریندے، متاں گردن شردن کنی پھری ونڄے۔ اے زبان جو اللہ ݙتی ہے، ایندی نعمت خدا دا شکر ادا کر کے محمد دے ناں تے سبحان اللہ ذرا گج وج کے۔ قبلہ قاری صاحب، یقین ڄاݨو، ایندا معنی ہے حضور دی آمد دی خوشی کرنا، میلاد مصطفیٰ، ولادت مصطفیٰ، یہ سب میرے مصطفیٰ دی آمد ہے۔ اگر حسن مصطفیٰ کراں، اے نبی دا ذکر ہے، حضور دے حسن دی ڳل کراں، نبی دا ذکر ہے، نبی دی زبان دی ڳل کراں، نبی دا ذکر ہے، محمد دے سینے دی ڳل کراں، نبی دا ذکر ہے۔ جگنو صاحب، تہاݙی توجہ کوئی نہیں، تہاݙی توجہ کوئی نہیں قبلہ۔ ہک واری مہماناں کوں ٻلہا کے میں تہاکوں پہلے فون تے آکھیا، میری اکھ اچ اکھ پا کے سݨائے، بالکل بڑی تہاݙی مہربانی۔ مہماناں کوں ٻلہاؤ، دوستاں دی ادبی کرو، مہمان نوازی کرو، پر میں وی تہاݙا تے نکا بھرا، چلو سمجھو چا، وݙا نہ سمجھو چا۔ تو سرکار دے حسن دی ڳالھ کرنا ذکر مصطفیٰ، نبی دے سینے دی ڳالھ کرنا ذکر مصطفیٰ، یا دی یوہا دی ٻولی دی ڳالھ کرنا ذکر مصطفیٰ، الم نشرح دے سینے دی ڳالھ کرنا ذکر مصطفیٰ۔ بس میں تہاکوں سݨاوݨا میلاد مصطفیٰ۔ حضور دی آمد دا نام میلاد ہے۔ کیا ہے؟ مولوی صاحب، میں جی سئیں، حکم کرو۔ میلاد تساں منیندے وے، چنڳی ڳالھ ہے، پر دھیان کیتا کرو، محمد کوں خدا دے نال نہ ملایا کرو۔ میرے موبائل میں آن دی ریکارڈ موجود، بعد آکھو تاں میں تہاکوں سݨا ݙینا، پر وقت نہیں۔ اوویں ساݙے تے یقین کرو چا تاں تہاݙی مہربانی۔ ہاں، ذرا اساں مولوی تے یقین گھٹ کریندے ہیں۔ مہربانی تہاݙی کرو چا تاں سئیں۔ پر ساݙے اپݨے نمازی پچھدے، او سئیں، اے سݨا، اے کتھاں لکھی کھڑی ہے؟ میں کہ ہے ٻہوں مٹھا، پر اندروں اپݨے پچھوں پڑھ۔ حضور نے اے کتھاں لکھی کھڑی ہے؟ میں آہدا خدا دی قسم ہے، کائناں کھڑنا جیڑھا تیکوں میلاد دا پچھے، اوکوں جگنے جوئے دے، ٻہہ تے جوئے بھائی دی بیٹھک اچ منجی میں ݙے کھڑیا اندر، چنڳے ݙودھ دی چاہ پلا، ول دیسی گھی کھوا، کھوا کے ول چا آکھ، اوکوں کملا، میلاد ساݙی قسمت اچ لکھیا کھڑا ہے، جئیں محمد دی آمد تے ہݨ جیڑھا نہ ٻولیسی، میں تقریر چھوڑ ݙیساں۔ خدا دی قسم ہے، گرمان صاحب تقریر چھوڑ ݙیساں، حاجی نصیر صاحب تقریر چھوڑ ݙیساں۔ اوئے جیڑھا نبی پاک دی عزت واسطے نہ ٻولیسی، میں اوں نبی دا میلاد کیوں مناواں، نہ مناواں۔ او جیندی آمد نال چٹی ݙاڑھی آلے پیو دے متھے وچ محمد جنت چا رکھی ہے، ماں دے پیراں تے جنت چا رکھی ہے، میں میلاد نہ مناواں تے ہور میں پھوڑی وچھا کے نہ ونڄاں۔ سرکار کی آمد، من ٹھار کی آمد، سوہݨے کی آمد، آمد مصطفیٰ۔ شکریہ عمران بھائی، بہت شکریہ۔ اساں ݙو وجوہات توں میلاد مصطفیٰ منیندے ہیں۔ میکوں تہاݙا بالکل جیڑھا تساں میرے کن سرگوشی فرمائی ہے، او میکوں یاد ہے، لیکن سمجھیندا پیاں۔ ݙو وجوہات توں میلاد مصطفیٰ منیندے ہیں۔ ذرا کن دی کھڑکی کھول کے سݨسو۔ ہک وجوہات اے ہے کہ متاں لوک میرے نبی محمد کوں خدا نہ آکھن۔ علماء کی توجہ۔ دوست علماء کی توجہ چاہتا ہوں۔ متاں کوئی آکھے محمد خدا ہے، یاد رکھیے گا، محمد خدا نہیں، خدا مصطفیٰ نہیں۔ سیاݨے بندے ڳالھ سݨائے، محمد خدا نہیں، خدا مصطفیٰ نہیں۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ آباد رکھے۔ جگنو صاحب، محمد خدا نہیں، خدا مصطفیٰ نہیں۔ محمد شاہد صاحب، خدا شاہ بھائی، محمد خدا نہیں، خدا مصطفیٰ نہیں۔ خدا خدا ہے، محمد خدا دی مخلوق ہے۔ محمد خدا دی مخلوق ہے۔ میلاد، جویا صاحب سر چلائے ذرا، میلاد اوندا ہوندے جیکوں ماں جنم ݙیوے۔ میلاد اوندا ہوندے جیکوں ماں پیدا کرے۔ میلاد اوندا ہوندے جیکوں ماں پیدائش کرے۔ میݙا رب ہے قل ہو اللہ احد۔ بے شک، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ واہ۔ رضوی صاحب، رضوی صاحب، رضوی صاحب، میرے تساں پیر بھائی ہو، لبیک دے نعرے وی 700 واری مارو، پر ساݙے نال وی ٻولو۔ آباد رہو ذرا، زندگی ہووے تہاݙی۔ کیونکہ خدا دی قسم ہے، میرے رب کوں کہیں جنم ݙتا، ادھر قبلہ، پلیز، رب کوں کہیں جنم ݙتا، اوندی شان قل ہو اللہ احد اللہ الصمد، او بے نیاز ہے، لا شریک ہے، واحد ہے، اوندا کوئی ثانی کوئی نہیں۔ بس ایویں سمجھو جیویں خدا دا ثانی کوئی نہیں، ایویں زہرا دے بابے دا جڳ وچ وی کوئی ثانی کوئی نہیں ہو سڳدا۔ ہک وجوہات اے ہے، اساں مصطفیٰ دا میلاد تاں منیندے ہیں، متاں لوک خدا محمد کوں آکھن، پر میرا فرید آہدے کوٹ مٹھݨ والا، محمد محمد پکیندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی۔ فرمایا، یاد رکھے، بلکہ علماء ٻیٹھن، مولانا نعیم احمد صاحب مراد آبادی رحمۃ اللہ علیہ تعالیٰ تفسیر نعیمی دے اندر، پتر بݨنے تاں ہے، بݨنے تاں ہے، مہربانی وت توجہ میرے آخر، ہݨ چھوڑ پچھاں انہاں کوں، ہݨ کشتیاں اساں وی جلا کے آ ٻیٹھے تے توں وی جلا کے ٻہہ ساݙے سامݨے۔ تو سامعین گرامی القدر حضرات، مولانا نعیم احمد صاحب مراد آبادی رحمۃ اللہ علیہ تعالیٰ جنہاں تفسیر نعیمی لکھی ہے، آپ آہدن محمد کوں خدا نہ آکھائے، باقی جتنے سوہݨے نام ہوون، لقب ہوون، میݙے محمد دے ناں تے لا چھوڑائے، لقب تھوڑے ہن، مصطفیٰ دی عزت ول وی زیادہ ہوسی، مصطفیٰ دا مقام اچا ہوسی۔ آؤ لجپال نبی کونین دے دیوانے، اور میں بالکل تہاݙا سینہ ٹھنڈا فرماواں تے بالکل 20، 25 منٹ دی نوکری تے اجازت چاہواں۔ اللہ کریم نے اپݨی لاریب کتاب قرآن مجید دے اندر میرے نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دی عزت و شان بیان فرمائی ہے۔ اللہ نے میرے نبی دا میلاد بیان فرمایا ہے۔ سوہݨے جتنے بھی معزز مہمان تشریف فرما ہو، میرا مالک اعلان پیا فرماندا ہے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ جنہاں کوں قرآن چنڳا لڳدا پیا، او زبان دے کھولو تے یار، شالا سلامت رہو۔ میرا مالک آہدا ہے، میں مسلمان ہوں، مالک آہدے مومنو، میں تہاݙے تے احسان کر چھوڑیا ہے۔ مرتضیٰ بیٹے، تھوڑی ایگو کم رکھ، اللہ تیکوں عزت عطا فرمائے۔ میں راضی ہاں، سبحان اللہ، سوہݨا سوہݨ پیا چلدا ہے۔ فرمایا، علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ ارے مومنو، میں تہاݙے تے احسان کر چھوڑیا ہے۔ اے میں نہیں اعلان کیتا، جناب حاجی نصیر اعلان نہیں کیتا، میرے نکے بھرا اعلان نہیں کیتا، قبلہ مفتی صاحب اعلان نہیں فرمایا، مولانا ثقلین رضوی اعلان نہیں کیتا، مولانا شاہ جہاں اعلان نہیں کیتا، بھائی محمد عمران قادری اعلان نہیں کیتا، جناب بھائی محمد آصف صاحب اعلان نہیں کیتا، سید افتخار حسن شاہ جی نے اعلان نہیں کیتا، میرے بزرگ پچھوں ٻیٹھے نا، انہاں اعلان نہیں کیتا۔ اعلان اوں ذات کیتا ہے جیندی شان، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ میں قرآن سݨایا، تساں خاموش ہو ڳئے ہو یار۔ میں بابے بوٹے دا شعر پڑھاں تے تساں خوش تھی ٻہسو۔ میں فریداں دا شعر سݨاواں تے خوش تھی ٻہسو۔ کݙہیں کݙہیں قرآن سݨ کے خوش تھیا کرو میرے بھائی جان۔ یمن شاہ دے واسیو، دور دراز توں میرے نبی دا ذکر سݨݨ آلیو، ذرا غور نال سݨائے۔ میرا اللہ اعلان پیا کریندے، حاجی صاحب، قاری صاحب، خدا دی قسم ہے، اللہ اعلان کر کے آہدے، مومنو، میں تہاݙے تے احسان کر چھوڑیا ہے۔ یا اللہ، اکھ ݙتی وی تیرا احسان نہیں جتایا، مولا زبان ݙتی وی ٻولݨ واسطے احسان نہیں جتایا، میرے مولا کن ݙتے نی سماعت واسطے احسان نہیں جتایا، مولا پیر ݙتے نی ٹرݨ واسطے احسان نہیں جتایا۔ غور کرائے میرے دور دراز توں آوݨ والے بھائی جان، حضور دا ذکر سݨاوݨ آلیو، او میرے نبی دے مدینے دے مسافرو، پتہ نہیں کون خوش نصیب ہے جیڑھا مدینے دا مسافر بݨیا ٻیٹھا ہے۔ غور کرائے قبلہ، یقین ڄاݨو، بھائی شمشی صاحب، خالد بھائی، اللہ تیرے ویراں دیاں جوڑیاں سلامت رکھے۔ یا اللہ، اکھ ݙتی وی ݙیکھݨ واسطے احسان نہیں جتایا، مولا زبان ݙتی وی ٻولݨ واسطے احسان نہیں جتایا، یا اللہ، ہتھ ݙتے وی کم کاج واسطے احسان نہیں جتایا۔ مولا، اے سینہ ݙتا ای، اے سینہ ݙے کے احسان نہیں جتایا۔ مولا، اولاد ݙتی وی احسان نہیں جتایا۔ اللہ، شہرت ݙتی وی احسان نہیں جتایا۔ میرے مولا، اولاد ݙتی وی احسان نہیں جتایا۔ مولا، دولت ݙتی وی احسان نہیں جتایا۔ ہݨ مسلمان بݨ کے جواب ݙیوائے، میرا مالک آہدا ہے، میں ساریاں چیزاں محمد دی جتی توں وار کے تہاکوں ݙے چھوڑیاں۔ احسان تاں جتائے، یار میݙا ہا، إذ بعث فيهم رسولا، محبوب میݙا ہا، سڄݨ میݙا ہا، یار میݙا ہا، میں بݨایا اپݨے واسطے ہے۔ تے اعلان کر چھوڑیا، لقد من